السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ شو اخباركم؟ اذا بغيت تشيل led signal في ال BMW E39، اظن بعد ال E38 نفس الشيء، تستعمل مفتاح او اي شيء، تضغط بهالطريقة داخل وتسحب، يطلع اياك وتشيل الفيش. سلامتكم.